بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے جناب؟ خیریت ہے؟ تے اڄ تہاکوں جیڑھی سیٹنگ ہے انشاءاللہ پی ای دی سیٹنگ ہے، او تہاکوں اساں ݙسݨے ہیں کہ پی ای 12 دے وچ ایندا کیا رزلٹ ہوندے، انویٹر تے جتنی ٹائمنگ ہوندی ہے اوکوں سیٹ کرݨا پوندے، او اڄ تہاکوں ݙکھیندے ہیں۔ سب توں پہلے پہلے میرے چینل کوں سبسکرائب کریسو اور شیئر کریسو۔ مزید ویڈیو ݙیکھݨ واسطے بیل آئیکن لازمی دبیسو کہ نویں توں نویں تہاکوں ویڈیو ملے۔ انشاءاللہ شروع کرنے ویڈیو، تساں ݙیکھدے رہو۔ تاں اے انویٹر ہے پیا، انویٹر دے اتے اساں آ ڳئے ہیں۔ سامݨے انویٹر دا اے پروگرام والا بٹن ہے، پروگرام والا بٹن مریسوں اساں تاں سب توں پہلے پہلے جیڑھے نا زیرو آسی، اے زیرو آئی پئی، ایکوں اساں کرݨا ہے پی ای۔ ایندے نال نہ تھیسنے، تلویں بٹن نال پی ای کریسوں، ٹھیک ہے، اے پی ای تھی ویسی۔ اوکولوں بعد وچ ولا اساں ڈیٹا انٹر کریسوں، ڈیٹا اے آ ویسی پی ای 00، ولا ڈیٹا انٹر کریسوں، 00 آ ویسی۔ اوریجنل انویٹر دی نشانی ہے، جیڑھے پراݨے آندے پن تاں او کوڈ ساݙے کول گھندے رہندن، 40721۔ اے شفٹ والا بٹن ہے، ایندے نال جیڑھا نا اے اڳوں تے چلدے ہن۔ ایکوں اساں 2 کریسوں تے ایکوں اساں 1 کریسوں۔ 1 جیویں کریسوں اساں ڈیٹا انٹر کریسوں، پی ای 01 آ ویسی۔ ٹھیک ہے نا؟ اساں جیڑھا ایندا پروگرام کرݨے، اساں ونڄݨے پی 12 دے وچ۔ ایکوں اساں نیندے پئے ہیں پی 12 دے وچ۔ تاں اے ایندے وچ اے سارا ٹائمنگ کھڑی ہے، جتنی ٹائم چلیا پیا ہوسی او تہاکوں ݙکھائی ݙیسی، ولا تساں ایکوں 00 کر سڳدے ہو، ٹھیک ہے۔ ولا اساں ڈیٹا انٹر کریسوں، اے مثال پی ای 00 آ ویسی۔ 12 والے پروگرام وچ ونڄ کے تے ایندی ٹائمنگ کوں تساں ختم کرݨے، یعنی کہ نیو ری سٹارٹ تھی ویسی۔ انشاءاللہ اڳلی ویڈیو چ او اساں تہاکوں ݙیسوں، اوندا ہی آ ویسی، تاں تساں ولا ایکوں ریویو کر سڳدے وے۔ ٹھیک ہے، اساں تہاݙے کول اجازت گھندے ہیں۔ اللہ حافظ۔